ہک مسجد وچ ہک بندہ ٻیٹھا، ایویں ݙاڑھی ماشاءاللہ وݙی ساری، تیل او تازہ شازہ مکھی ودا، رومال شمال پاتی ودا۔ بھائی جی میں پاتی ٻیٹھا، محسوس نہ کرائے، ویسے میں سمجھ، لوگ ہیں سمجھ۔ او ایویں مسیت تے وڑیا، ہک میں جیہاں طالب علم او منبر تے کھڑا، جمعہ شمعہ پڑھاوݨ دی خاطر، تے او ݙٹھے تے ول خطیب دے پیر کمبݨ پئے ڳئے۔ ہوں آکھے، تریجھے بٹن تے ݙاڑھی ہے، تازہ تیل مکھا ہویا ہے، رومال شمال، شلوار اتے موٹے پنے تے، اے کوئی شیخ الحدیث ہے۔ او تے جیڑھی شے پکائی ودا، او بھل ڳئی۔ چل، اوں ایویں منٹ ماریا تو آخر دعوانا تے چلو بھئی صفاں ٹھیک کرو۔ حضرت ہݨ ایویں جے تئیں اڳوں آ ڳئے ہیں تے آہدا پئے، آؤ حضرت نماز پڑھو۔ اوں آکھیا، نہیں، نہیں، آپ پڑھو۔ اوں آکھیا، تہاݙے ہوندے میں کتھاں پڑھاں؟ اوں آکھیا، نہیں، نہیں، پڑھو۔ چلو، اوں ݙردیں کمبدیں ایویں، انا اعطیناک الکوثر دا قل ہو اللہ احد، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم۔ بڑے ادب نال آ کے ٻہہ ڳئے تے آہدے، حضرت جناب دا اسم گرامی کیا ہے؟ اوں آکھیا، کیا آکھیا؟ حضرت، میں آکھیا، جناب دا اسم گرامی کیا ہے؟ کیا آکھیا؟ اوں آکھیا سئیں، میں پچھے تہاݙا ناں کیا؟ میݙا ناں جوسب ہے۔ اوں آکھیا، قہر پووی، جے توں جوسب ہاویں تے پہلے ݙسیا، میݙے تے پسینے کڈھوا ݙتے۔ یعنی اگر او پڑھیا لکھیا ہووے ہا تے کیا ݙسیا؟ یوسف۔ کیا ݙسیا؟ ٻولو۔ یوسف ݙسیا نا۔ اوں آکھیا، میں کیا ہاں؟ ایہو جیہے جوسب ڈھیر ودے نی، جیڑھے اساں جیہے طالب علم دا جوس کڈھی ودن۔ انہیں جوسبیں کوں آکھو، پڑھو تے یوسف بݨو۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ایویں جو بندہ ݙیکھ سکے، بل، بل، بل۔ ایویں لڳے جیویں حضرت آپ جمعہ چا پڑھاؤ، او آہدے، میں نہیں پڑھائی۔ پتہ ایویں لڳدے جو جوان جیویں وضاقت ہے، ظاہر اسلام ہے، علم کائنی۔